بسم اللہ۔ جنہاں اٹھݨے اٹھی ونڄو، جیڑھے پچھوں ٻیٹھے ہو اڳے آ ونڄو تساں، مہربانی کرو۔ جنہاں ساہ کڈھݨے بے شک اٹھی ونڄو۔ اے اٹھدا نہیں پیا، ایکوں میں آکھے لڳا ونڄ۔ ٻیا کیا اٹھݨے اٹھی ونڄو، جیڑھے پچھوں اڳے آ ونڄو۔ باجماعت نماز پڑھو تو پہلی صف والے کوں نماز دا ثواب زیادہ ہے۔ آواز بلند تر صلوات۔ صلی علی محمد۔ حسین چھڑی نماز نہیں بچائی، حسین مکمل دین بچایا۔ جیڑھا کم 1,24,000 نبی نہیں کیتا، تیݙے مرشد حسین کیتا۔ ہاں۔ بے شک تساں چار پنج غلط ٻیٹھے ہو، اتھے سامݨے آ ونڄو۔ ونڄݨا ہے، ونڄو بے شک، او جتیاں پاؤ تے گھر ونڄو۔ جیڑھے ٻیٹھے ہو، اڳے آ ونڄو، مجلس سݨ لو۔ توں ہی لالا کلھا ٻیٹھے، اڳے آ ونڄے ہاں۔ تساں ݙو چار اتھاں سامݨے آ ونڄو، تہاکوں مجلس سݨاوݨی ہے۔ مہربانی۔ ایسی صلوات پڑھو، تساں ساراں تے مدینے والے سید راضی ہوکھو۔ سوہݨ کو نہیں چاہندے۔ بڑی مہربانی، بڑی سوہݨی صلوات پڑھی وے۔ صلوات اے وی سوہݨی۔ اور واحد عبادت صلوات دے بھیجݨ توں کٹھے مالک شامل ہے۔ ہک صلوات اپݨے اپݨے مرحومین، بانی مجلس، انہاں دے مرحومین، لاوارث عزادار، ملت دے شہداء، شہید پشاور، انہاں دے روح کوں ثواب پہنچا۔ دعا ہے مالک تہاݙی نوکری قبول کرے۔ بانیان مجالس ملک صاحبان دی پھڑی ماں حسین دی قبول کرے۔ کوئی بیمار ٻیٹھے، مالک مکمل صحت یاب کرے۔ آمین بڑی ہولے آکھی وی۔ ہر عبادت دا جڳ آمین ہے۔ جنہاں بے شک آکھی ہے، انہاں گواہی ݙتی۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، نماز پڑھو نا، نماز توں بعد اگر دعا نہیں منگدا تاں اللہ دے نماز ہی نہ پڑھ۔ اے ذاکر ملن دی ڳل نہیں، مالک پیا آہدے جیندا سجدہ ݙیندے۔ تساں سݨدے ٻیٹھے ہو؟ مہربانی۔ مالک پیا آہدے سجدہ میری ذات دا ݙتا ہی تے دعا نہیں وی منگی۔ کریم ہی ہے نا۔ لجپال وی ہے، جبار وی ہے، قہار وی ہے۔ تے جیڑھے میرے نال نہیں پئے ٻولیندے، اللہ کیوں آکھے؟ مالک فرمیندے، اگر توں منگدا ونڄیں ہا تاں میݙے رحمت دے دروازے کھلدے ونڄن ہا۔ حیدری۔ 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 بڑی مہربانی۔ بلکہ دروازے ݙو ہن منگݨ تے پنݨ دے۔ اے میں مجلس کھڑ پڑھداں۔ سݨدے پئے ہو؟ اسی شے دا نام مجلس ہے۔ دروازے منگݨ تے پنݨ دے ݙو ہن۔ بندہ ڈھکیج ونڄے نا تھاݨے، ہک دروازہ بند تے وت ٻئے تے، وت ٻئے دروازے تے، وت ٻئے دروازے تے۔ سݨدا ٻیٹھیں؟ تے میں پیا آہداں منگݨ تے پنݨ تے عاجزی دے ݙو دروازے ہن، جیڑھے چپ ٻیٹھے ہو، یا اللہ دا دروازہ ہے یا 14 دا دروازہ ہے۔ مل کے حیدری۔ اڄ مجمع ٻہوں سوہݨا ٻولیندا پئے، گلو صاحب بڑی پیاری مجلس پڑھی ہے۔ اے میݙیاں ہنجوں اڄاں کھڑیاں ہن، اڄاں خشک نہیں تھئیاں۔ ایں شے دا ناں مجلس ہے۔ اے کروڑاں توں زیادہ، ارباں توں۔ بلکہ دولت دی کیا مثال ݙیواں، جتھاں پیو ماں قبر اچ تنہائی اچ چھوڑ کے ول آسن۔ جیڑھے نیوے پئے ٻولیندے، اتھاں دولت کمے نہیں آوݨی، خاندان پیو ماں کمے نہیں آوݨا، اتھاں اے حسین دی۔ ہاں۔ اور میں حق حق ٻولینداں، کہیں کوں برداشت تھیوے یا نہ تھیوے۔ ایکوں 500، 1000 تے جیڑھے وچیندن، انہاں دے خلاف میں آواز اٹھائی، اٹھیندا رہساں۔ توں ہی نہ اٹھیسیں تے چپ رہسیں تے کوڑیسیں، 12واں تیݙے کول ہی آ کے پچھسی۔ ہیں بھئی جیڑھا ذاکر ہووے یا مولوی یا عزادار حق دی ڳالھ کردا ہا، توں چپ رہی ہیں۔ ویسے بھی ظلم دے خلاف جݙاں چپ رہسو، ظالم دی سپورٹ ہے۔ ایویں نا بھائی جان؟ اے اوندی پھڑی ہے جیڑھا 1,24,000 نبی دا محسن ہے۔ سارا مجمع نہیں پیا ٻولیندا۔ خوشامد نہ میݙے پیو کیتی، نہ میݙے ݙاݙے فضل حسین شاہ کیتی۔ جیڑھا خوشامدی ہے، او سید ہی نہیں۔ حق کھڑا آہداں۔ سݨدا ٻیٹھیں نا؟ حق تے ٻولا کر۔ حسین، میݙا بابا پڑھدا، تہاکوں یاد ہوسی ساری زندگی۔ اے آواز ہی میݙے بابے اٹھائی ہئی پہلے۔ ہݨ تاں کافی اٹھاوݨ لڳ ڳئے ہن، پہلے آپ نال ٹورے نے، ہݨ آواز ہی اٹھیندن۔ چلو، حق تے آ ونڄن، بڑی ڳالھ ہے۔ تے جیڑھے پریشان تھئے ٻیٹھے ہو، تہاݙے ذہن اݙ ڳئن۔ تے چپ جو ٻیٹھے، میݙا بابا آہدا ہئی، بندے دا پتر بݨ، جوڑے کوڑے رووݨ آلے، انہاں دی ضرورت نہیں، حسین حقیقت دا ناں ہے۔ حیدری۔ مہربانی حیدری۔ اے چاچے ٻڈھڑے دی ویڈیو بݨائی کر، جیلے اٹھے۔ ہاں، اے بزرگ، میں نوکر ہاں چاچا۔ سید۔ اچھا، بسم اللہ۔ بابا سید کفایت حسین شاہ۔ بزرگ سید، میں نوکر بابا، میں نوکر۔ ہاں، بابا کفایت حسین شاہ بزرگ سید۔ میݙے واسطے ٻچے محترم ہن۔ تساں بزرگ جوان ہی محترم، جیڑھے مخلص عزادار، میں انہاں دا نوکر۔ جیڑھا مخلص ذاکر، اوندا میں نوکر۔ مخلص بانی نوکر۔ سݨدے پئے ہو؟ مخلص بھاویں اے نہیں کہ وݙے خان دا ہووے تے پراڈو تے ہووے، نہیں، بھاویں جھوپڑی آلا ہووے، میں اوندا نوکر۔ پراڈو آلا کوں ݙسوں کہ میݙا پیو ہی گھٹ لفٹ کریندا، میں گھٹ کریندا۔ غریب نال ڈھیر محبت۔ اور میݙا بابا ہی عزاداری نال، پھوڑی نال تے غریب عزاداراں نال، جنہاں دے ککڑیاں تے انڈا تے مفت پڑھدا، اوکوں صلہ حسین دی ماں ݙتا ہے۔ اساں مثال ہے تہاݙے سامݨے۔ ٻولو یار، میں غلط، اگر کوئی غلط ہے تاں اٹھی کے میکوں ٹوک۔ میں آہدا پیاں ساݙے گھر دی مثال تہاݙے سامݨے، میݙے بابے ساری زندگی غریباں نال پیار تے مجلساں مفت پڑھیاں، تاں اڄ اوندے پنج پتر ذاکر ہن۔ ہاں، جنہاں پھوڑی نال ݙو نمبری کیتی یا عزاداراں نال یا ذکر نال، تاں انہاں دی نسل ہی ذاکر ہی ختم۔ جیڑھے چپ ٻیٹھے، میں غلط پیا آہداں؟ اتھاں نہ کر، چار دیواری توں ٻاہر کر۔ سݨدے پیو؟ ایندی پھوڑی نال نہ کر جو اللہ کوں پسند نہیں ہے شے۔ اس توں وݙی طاقت ہی کوئی نہیں۔ ٻولو تاں سہی۔ اس توں وݙا عادل ہی کوئی نہیں۔ اس توں وݙا حکمران ہی کوئی نہیں۔ تے پھوڑی اوندی ہے جیں 1,24,000 نبی کوں بچائے، جیندا ناں حسین ہے۔ تساں جیندے رہو، عزادار جیندے رہون۔ اے عزاداری تہاݙیاں نسلاں چ، ہاں، قیامت تک۔ ہاں، ہاں۔ ٻہوں اوکھا دین بچا ہے۔ اوکھا۔ گھلو صاحب بڑی پیاری مجلس پڑھی ہے، جتھوں چھوڑیے میں اتھوں شروع پیا کرداں۔ 6 مہینے علی دیاں دھیاں جنگلاں چ رلدیاں رہیاں۔ چھی بݨدے نا، ڳݨو چا، اے رجب، شعبان، رمضان، شوال، ذیقعد، ذی الحج، وت پورے 6 مہینے۔ ہیں؟ تاریخ کھڑا پڑھدا، ٹھیک پیا آہدا گھلو صاحب، میں اپݨے ݙاݙے کوں سݨے، میں ݙاݙے دی کیسٹ، یعنی کہ کیسے او لوگ ہیں جیویں نال انہاں دے روح موجود ہیں۔ جناب مسلم دی نیٹ تے مجلس کھڑی، سݨی کر۔ 85 سال، 90 سال دی عمر وچ کرسی تے ٻہہ کے پڑھدے پئن کہ جݙاں میݙا رووݨ تے موڈ ہووے تے میں انہاں کوں سݨداں۔ ہاں، میݙا ݙاݙا پڑھدا ہا، حسین جݙاں مدینے وسدا ہا، بھیݨ کلو کے روندا ہا۔ اڄ میں تساں ٻڈھڑاں دی مجلس۔ میں نوکر۔ ہاں، بزرگاں دی محنت۔ گھلو صاحب دی زندگی ہووے، مولا سکھ صحت ݙیوے۔ بڑی پیاری مجلس پڑھی تے بزرگاں دا ناں چس اور حقیقت ہے۔ ہݨ تاں ذاکری سوکھی ہو ڳئی ہے، رٹی رٹی ذاکری تے جیویں آہدا پیا گھلو صاحب محنت چھوڑ ݙتی ذاکراں، آہدا نہیں پیا؟ ٻولو یار۔ اگر انہاں دے مضمون نہیں گلدستے بݨائے، انہاں دی کوئی رٹی رٹائی ذاکری نہیں۔ 5، 5 گھنٹے سارے بزرگ پڑھدے ہیں تاں انہاں تاریخ کٹھی کر کے گلدستے بݨائے۔ اڄ میں تہاکوں گھلو صاحب دی میں ڳل کیتی ہے، میں تہاکوں ݙساں جو انہاں دی محنت کتنی ہئی۔ حسین کیوں روندا ہا؟ دین کوں بیماریاں ویڑھ ڳئیاں۔ کیوں؟ سیٹی آندی پئی تھوڑی۔ چاچا کیوں روندا ہا؟ دین کوں بیماریاں۔ حسین وت گھر نہیں روندا، گھروں ٹر ونڄے ہا، سارا ݙینہہ جنگلاں چ، پہاڑاں چ روندا کلھا ہئی۔ جنہاں اڄاں ہائے نہیں کیتی، مصلے تے روسیں۔ میݙا ݙاݙا پڑھدا، روندا ایں واسطے ہا جو میکوں روندا میݙی زینب نہ ݙیکھے۔ ہائے۔ اڳلا لفظ میݙے بابے دا ہے کہ اللہ ایویں کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا نہیں ݙتا۔ جیویں اللہ حسین کوں جرات اور حوصلے والی بھیݨ عطا کیتی۔ کیݙا قیمتی لفظ ہے، تھوڑے بندہ توجہ کیتی۔ اللہ ایویں کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا نہیں ݙتا جیویں اللہ حسین کوں جرات اور حوصلے والی۔ اڳلا لفظ، او لفظ تاں سارے فضل حسین شاہ یا صابر حسین شاہ، بابا تبرک، بابا نیاز حسین، انہاں دی محنت ہے۔ اے اڳلا لفظ بڑا سادہ ہے، دعا کریسو۔ میݙا ݙاݙا پڑھدا ہا، ہزار لکن بھرا، بھراواں دیاں اکھیں بھیݨیں توں نہیں لکدیاں۔ ہائے ہائے۔ اڄ میں تہاکوں اتنی محنت دی مجلس سݨاوݨی ہے نا، اپݨی زندگی توں ہٹ کے۔ سݨدے پئے ہو؟ پتہ نہیں میں زندگی چ پڑھی ہووے مجلس یا وت موقع نہ ملے۔ اڄ بڑی محنت دی مجلس ہئی۔ میکوں وی جلدی، میں گھلو صاحب کوں منت کیتی، انہاں آکھیا میں لمبا سفر کرݨا، میں آکھیا ٹھیک ہے پڑھو۔ تے میں تہاکوں محنت دی مجلس سݨاوݨی ہے۔ کیا دا ݙاݙا، ہزار لکن، ٻولیندے ہو، ثواب ہے۔ زندہ باد۔ بھراواں دی اکھیں بھیݨیں توں بھائی جان۔ تے جنہاں اڄاں ہائے نہیں کیتے، نیوے رونے، مصلے تے روسیں وت۔ عام بھرا نہیں، حسین جیہاں بھرا تے عالیہ جیہی بھیݨ۔ ایکوں سر چائی ٻچے کوں۔ اچھا، بسم اللہ، میݙو ݙیکھو، سݨو۔ کیوں روندا؟ اے لفظ ذہن چ رکھسیں، پڑھے لکھے ٻچے، بھاویں درس پڑھے ٻیٹھن یا میݙے پیو ݙاݙے کوں علماء سݨدن۔ حسین دی قبر تے ہتھ ہے۔ توجہ کر، کیوں جو انہاں دی رٹی رٹائی کوئی ہک لفظ ہی نہیں ثابت تھیا۔ مقصد کیا ہوندا؟ ایہو لفظ ذہن اچ رکھسیں تاں اینڈ تک روسیں۔ کیوں روندا ہا؟ جو دین کوں بیماریاں۔ چلو میں ہݨ جملے چھوڑاں۔ ہک وار اتنا رنے سیدزادہ تیݙا ݙاݙا حسین، اتنا رنے، میݙا ݙاݙا فضل حسین شاہ پڑھدا، روندے روندے اکھیں سرخ ہو ڳئیاں۔ اکھیں تے ورم، بڑی مہربانی۔ اے جیویں سج ویندے، اتھے اے ورم اتھاں ویندے نے، اتھاں۔ سݨدے پئے ہو نا؟ اتنا رنے۔ میݙو ݙیکھ لال رومال والا۔ میں تیکوں محنت دی مجلس سݨاوݨی، لڑݨا بھڑݨا کہیں نال نہیں، میں تے تیݙے ٻچے دعا کرن، ٻڈھڑے دعا کرن۔ ایہو لفظ ذہن اچ رکھ۔ اتنا رنے، شام تھئی، اوہو ٹائم جݙاں اڳے آندا ہا۔ حسین اپݨی حویلی اچ قدم رکھا۔ اڄ علی دی دھی توں برداشت۔ ٻولو، عبادت ہے۔ اڄ برداشت بھئی وقاص نہیں کر سڳی۔ ایویں آئی ہے، یعنی کہ صبر دے بند ترٹ ڳئے۔ سیدزادہ ایویں آئی، جیویں جھڳ توں پاݨی آندا ہے۔ ہاں، ہاں۔ پہلے ݙاڑھی تے بوسہ ݙتس، وت روندیاں اکھیاں چمیس، وت پیشانی چم کے آہدی، حسین، توں کیا سمجھی ودا ہیں؟ میں بھیݨ کوں لک کے ودا رونداں۔ واہ واہ، میݙی بھیݨ کوں پتہ ہی کوئی نہیں۔ بی بی آہدی، حسین، توں علی دا پتر ہیں۔ ٻولو، میں علی دی دھی ہاں۔ میکوں ݙس، او کیڑھا ݙکھ ہی جیڑھا بھیݨ توں لکائی ودیں؟ واہ کچھی آلیاؤ۔ بی بی آہدی، میں ڄاݨدی ہاں تیݙے پیارے سڄݨ ٹر ڳئن۔ تے سڄݨاں دی جدائی کوں ہر کوئی روندے۔ روندے نے جݙاں سڄݨ ٹرن۔ اساں اپݨے بابے کوں اڄاں یاد کر کے روندے ہیں۔ تہاݙا کوئی بزرگ بھرا ٹرے، ایویں نہیں سید زادہ؟ یاد کر کے روندے ہیں نا۔ چنڳا خون تاں یاد کر کے روندے، ایویں نہیں؟ ہاں، ہاں، بی بی آہدی، حسین میں ڄاݨدی ہاں، جیویں تیݙا نانا، ایویں کہیں دا نانا کوئی نہیں۔ سݨدے پئے ہو؟ مگر اے ہے کہ جیویں تیݙا نانا رشتے اچ، اوویں میݙا نانا۔ نانے دا تیݙے نال بے حد پیار ہا۔ توجہ کریسیں، جیڑھے نماز شب پڑھدے ہو، تہجد دے ٹائم روسیں، تے میݙے ݙاݙے تے میݙے بابے کوں دعا کر چھوڑیں۔ بی بی آہدی، حسین، جیویں تیݙا نانا، ایویں اللہ دی کائنات اچ کہیں دا نانا کوئی نہیں۔ نانے دا تیݙے نال بے حد پیار ہا۔ جݙاں نانا آوے ہا نا حویلی اچ، تیکوں چیندا ہا، ایں لفظ دی قدر کریں، چیندا۔ میکوں اڄ تک سمجھ نہیں آندی، نانا رڄ رڄ کے تیݙی گردن چمدا ہا۔ گھلو صاحب دی زندگی ہووے، حق بیان کیتے سے۔ کتنی محنت ہے بزرگاں دی۔ زوار صاحب، اڄ کل کوئی ذاکر مضمون پڑھدن؟ ٹر ڳئن پڑھݨ والے قبراں اچ۔ جنہاں اڄاں ہائے نہیں کیتی، انہاں ہائے کیتی ہے۔ اے تھوڑے بندے بچے ٻیٹھن جیڑھے چپ ٻیٹھے ہو، میں تیݙے کول پچھداں، ترائے ہستیاں ہن جیڑھیاں آوݨ والے وقت کوں ڄاݨدیاں ہن۔ ساݙا عقیدہ ہے، اللہ، نبی، امام۔ او ٻولو تاں سہی یار، اتھوں تاں میکوں ارمان لڳدے، حق تے ٻولے کرو۔ 12واں امام جیڑھے کونے تے ٻیٹھے، زوار صاحب تیݙے ویڈیو نیٹ دا محتاج نہیں۔ امام کوں پتہ توں کیڑھی نیت تے سݨدا ٻیٹھیں، کیڑھا روندا ٻیٹھے، کیڑھا سوچیندا ٻیٹھے۔ امام اوکوں آہدن جیندے کول وقت پچھ کے سفر کرے۔ اللہ، نبی، امام، توجہ کر۔ میکوں سمجھ نہیں آندی، تیݙی سیݨ آہدی ہے، نانا تیکوں چیندا ہا، تیݙی گردن چمدے چمدے رڄدا نہ ہا۔ گھٹ پیار میݙے نال ہی نہ ہے، جݙاں نانا میݙے نال پیار کرے ہا، میݙا ہتھ نپ کے اندھارے کمرے اچ گھن ویندا ہا، میݙے سر دی چادر لہا کے۔ چپ ٻیٹھے ہیں، او جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو۔ ہائے کر چا نوکر ہاں۔ زندگی ہووی۔ جوانی نصیب۔ جی بابا، جی بابا، جی سیدزادہ۔ نانے دا میݙے نال ہی گھٹ پیار نہ ہی، نوکر ہاں۔ میں دھی دی دھی، مولا صحت ݙیوی۔ جݙاں نانا میݙے نال پیار کرے ہا، میݙا ہتھ نپ کے اندھارے کمرے اچ گھن ویندا ہا۔ شیعہ ٻیٹھے ہو جو سنی، ایں لفظ تے ہائے کر چھوڑیں۔ بی بی آہدی ہے، میکوں ہی سمجھ نہیں آندی، میݙا نانا میݙے سر دی چادر لہا کے اللہ ڄاݨے میݙے وال کیوں چمدا ہا۔ جیڑھے چپ، نوکر ہاں، نوکر ہاں، میں پچھاں، نانا روندا کیوں ہے؟ ہݨ ہائے کر چھوڑیں۔ میکوں آہدا، عالیہ روندا ایں واسطے ہاں، انہاں والاں بازار اچ پھل ونڄݨا ہے۔ زندگی ہووی جوان۔ جی بزرگ، نوکر ہاں، ہتھ نہ ٻنھ۔ میں لکھ واری آکھاں، نوکر ہاں تیݙا۔ ہائے ہائے، ول پڑھاں، سید جتھ بھا لڳدی ہے نا، جا اوہا جلدی ہے۔ توجہ کر، سید بزرگ ہے، مولا تیݙی زندگی، تیݙے پتراں دی زندگی۔ نانا میݙے سر دی چادر لہا کے، جیڑھا چادر کوں نہیں روندا، نہ شیعہ نہ سنی ہے۔ میݙے سر دی چادر لہا کے میݙا نانا میݙے وال چمدا ہا۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، چلو سید حکم کیتے مکمل کراں لفظ۔ میں پچھاں، نانا روندا کیوں ہے؟ میکوں آہدا، عالیہ ہک وقت آسی، انہاں والاں بازاراں اچ پھل ونڄݨا ہے۔ نوکر۔ ہاں، دین شریعت حسین کربلا سم ونڄݨا ہے، تیں شام ونڄݨا ہے۔ زندگی ہووی۔ میں تاں جیویں توں ٻولیں تیں اشارہ کیتا ہے، تیݙا حصہ رل ڳئے۔ ایویں سمجھ ذاکراں آلی لسٹ اچ تہاݙا ناں آ ڳیا۔ ہاں۔ اڳلا لفظ۔ حسین، ݙوجھا ݙکھ ماء دا ہے۔ پہلا نانا، ݙوجھی ماء۔ جنہاں ہائے نہیں کیتی۔ بی بی آہدی، حسین انصاف کر۔ لفظ آکھاں سادہ۔ زندگی ہووے گھلو صاحب دی یار۔ واقعی ایویں زوار صاحب، اگر بزرگاں دی ذاکری تے ہݨی محنت کرن تے کوڑے تے پیٹے نال نہ ٹرن تے مضموناں تے محنت کرن، اے مکدی نہیں۔ ایندے درد اتنے۔ ݙوجھا لفظ آکھاں، اس توں وݙا منت ہی کوئی نہیں۔ ایں عزادار توں گھن کے ساؤنڈ والے توں گھن آخری عزادار تک ایݙا ݙکھا لفظ ہے۔ بی بی آہدی، حسین انصاف کر، توں پتر ہیں، توں سݨ کے ودا روندیں۔ ماء دے ݙکھ۔ ماتم چا کر۔ بی بی آہدی، حسین توں پتر ہیں، توں ماء دے ݙکھ سݨ کے ودا روندا ہیں، میں پٹیاں بنھدی رہی ہاں۔ جنہاں اڄاں ہائے نہیں کیتی، بھرا دی ݙاڑھی چم کے آہدی، حسین میں ڄاݨدی ہاں جو اماں دا زخم کتنا گہرا ہا۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے، زندگی ہووی۔ او میں صدقے تھیواں، بچپن اچ ماء دے پاسے تے پٹیاں۔ زندگی ہووے، دھیاں دے پردے ہونی، ماء دے پاسے تے پٹیاں ملمئی لیندی رہیاں۔ حسین میں ڄاݨدی ہاں جو اماں ہک پاسے تے سم نہیں سڳدی۔ کتنے ظلم ہن، کتنے ݙکھ ہن۔ پہاڑ مصیبتاں دے ہن ساݙے نبی تے اوندی اولاد تے۔ ساݙے بھائی تاں چھڑی خوشی منیندے ہن، خوشی تاں ڳلی والا بندہ ہی شامل تھی ویندے یار۔ اوئے ویندے بندے کھڑ ویندے ہن خوشیاں چ، میں آپ ݙٹھے۔ بروز محشر نبیاں دا سردار پچھسی نہیں، خوشی منیندا میں سال دے بعد میݙے حسین مظلوم دا محرم آندا ہئی، توں بجائے ݙکھ شامل تھیویں ہا، توں قبرستان ویندا ہاویں۔ سال دے بعد تیکوں اپݨیاں دیاں قبراں یاد ہن تے میݙے پتر دی لاش ترائے ݙیہاڑاں دھپ تے۔ ٻولو یار، ایویں نہیں؟ جی کراں۔ زندگی ہووی۔ بالکل، جیڑھا ݙکھ شامل تھیوے، ݙکھ والا بندہ یاد رہندے۔ وی میݙے ݙکھ اچ، خوشی والا نہ آوے خیر ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ تریجھا لفظ، کتنے سڄݨ ہو ڳئے؟ دو۔ نانا، ماں۔ بی بی آہدی، حسین توں انصاف کر۔ ہݨ جیڑھے دھیاں والے ٻیٹھے ہو، بی بی آہدی، حسین علی جیہاں بابا سکدا ڳئے، کݙاں دھی ٻولے۔ واہ واہ۔ علی جیہاں سردار بابا۔ بی بی آہدی، حسین، جݙاں بابے علی کوں ضرب لڳی ہے کوفے، کݙاں لڳی ہے؟ 19 ہجری، 40 ہجری، ہاں، 19 مہر، آئیاں کݙاں ہن؟ اے بزرگاں دی محنت ہے، پڑھی لکھی ذاکری۔ 38 ہجری کوں مولا علی سݙوائیاں نا، تے چپ ٻیٹھے جیڑھے روندے پئے ہو، تہاݙے تے میݙا سوال ہی نہیں۔ جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، علی جیہاں سردار حسن حسین کوں، عباس کوں آہدا نا، میݙا دل آہدے میݙی وسدی شاہی میݙی زینب ݙیکھے۔ اللہ مان۔ نوکراں۔ بی بی آہدی ہے، بابے علی کوں جݙاں ضرب لڳی ہے، ترائے ݙیہاڑاں زخمی سر جھولی اچ پا کے، میݙو ݙیکھسیں تاں روسیں، جھولی اچ پا کے زخمی سر دھوندی رہیاں، ملماں لیندی رہیاں، پٹیاں بنھدی رہیاں تے منتاں کردی رہیاں۔ اڄ دھی منت کریندی ہے، میݙو ݙیکھ۔ ٻولو۔ ہاں، جݙ اڳے توں منتاں کردے ہاویں، اڄ دھی منت کردی ہئی۔ بابا، جیڑھے بزرگ ٻیٹھے، بابا منت کریندی ہاں، اکھیں کھول، میݙو ݙیکھ، توں گواہ ہیں، بابے اکھاں نوٹیاں ہن تے رو کے آہدا، عالیہ کیویں ݙیکھاں تیݙے کھلے وال۔ میݙی غیرت برداشت، ٻولو، نہیں کردی۔ تے جیڑھے اڄاں میݙے نال نہیں رلے، جنہاں ہائے نہیں کیتی، آکھو یا علی، آپ دا دھی دے کھلے وال برداشت نہ وے کریندا۔ اللہ ڄاݨے کیہو جیہاں ویلا، جݙاں ایہو کوفے دا بازار ہئی، تیݙی دھی منت کردی ہئی، یا چادر ݙیو۔ نوکراں، حوصلے نال بابا، زندگی ہوئی۔ منتاں کردی رہی ہے، یا بتیاں بجھاؤ، میں وݙی پردہ دار ہاں۔ جڳ اڳے آ ونڄ، جڳ ذاکر اڳے آ ڳیا۔ اتھاں مولا دا ذاکر ہے، میں چلو اتے آ بابے۔ تساں میݙو ݙکھائے۔ آؤ، آؤ۔ کتنے سڄݨ ہو ڳئے؟ ترائے۔ زندگی ہووی۔ نانا، ماں، بابا۔ ہݨ ہائے نہ کریسیں تیݙے آوݨ دا فائدہ ہی نہیں۔ ݙاڑھی چم کے آہدی، حسین، بھرا بھراواں دے کمر دا زور ہوندن۔ حسن ٹر ڳئے، تیݙی کمر ترٹ ڳئی ہے، گھٹ پیار بھیݨاں دے نہیں ہوندے۔ بی بی آہدی، حسن دا ہر درد بھل ویساں، او درد قبر اچ جنت اچ نہ بھلسی۔ جݙاں جنازہ ݙتا ہم توں ولا گھدا ہے، میں 70 تیر۔ نوکراں۔ لکھ واری۔ میں، اچھا، جے ہائیں نہیں کیتی، نیٹ چلدا پئے، کوئی میݙا اہل سنت بھرا ٻیٹھے، سنی بھائی ٻیٹھے، میکوں آپ ݙس، توں آہدیں شیعہ روندن، کیڑھا کیڑھا ظلم ہے تیکوں سݨاواں۔ اللہ دی کائنات وچ امام حسن توں وݙا مظلوم ݙکھا، سیدزادہ زوار صاحب ݙکھا، بھاویں کوئی غریب دا جنازہ ہووے، کھٹی کھٹئی قبر توں ول آیا ہووے۔ ایں چنڈ آلے تہاݙی توجہ ہی نہیں، تساں ہے نہیں کیتی، نوکر ہاں۔ اللہ دی کائنات وچ پہلا جنازہ ہے، کھٹی کھٹئی قبر توں ول آئے، خالی جنازہ نہیں، مسلماناں 70 تیر مارے۔ ایہا حوصلے آلی بھیݨ 70 تیر ای چھکیندی رہی ہے، تیر ای چھکیندی رہی ہے تے نال جیندی وی رہی ہے۔ اللہ مان۔ سڄݨ ہو ڳئے پورے۔ بی بی آہدی ہے، گھٹ پیار بھیݨاں دے نہیں ہوندے۔ اگر بھیݨاں تے پابندیاں نہ لڳن تاں بھیݨاں دیاں قبراں۔ زندگی ہووی یار، میݙی زندگی تیکوں لڳ ونڄے، توں ٻولیں، ہاں ٹھر ڳئے۔ اے میݙے بابے دی محنت دا لفظ۔ بھیݨاں تے رووݨ دیاں پابندیاں نہ لڳن تاں بھیݨاں دیاں میت نہیں، کفن نہیں، بھیݨاں دیاں قبریں، ٻولو قبریں، بھیݨاں دیاں قبریں روندیاں ہن۔ حسین دیاں اکھاں نہیں، ساوݨ دے بدل ہن۔ بھیݨ دا سر چم کے فرمیندن، عالیہ بھیݨ، اے جتنے ݙکھ تیں ڳݨے ہن، اللہ مان۔ میں تیکوں آکھیا اڄ محنت دی مجلس پڑھݨی ہے۔ توجہ کرسیں، تیݙے اے ٻچے دعائیں کریسن، اے بزرگ دعائیں۔ حسین کیا آکھے، عالیہ بھیݨ، اے جیڑھے سڄݨ تیں ڳݨے نا، انہاں چ توں ادھ دی بھائیوال۔ اے جیڑھے سڄݨ تیں ڳݨے نا، انہاں چ ادھ، اے ممبر پاک نے اے ادھ بݨدی ہے۔ حسین کیا آکھیا، جیڑھے سڄݨ ڳݨے نی، سارے ٻولیسیں تاں سمجھ آسی۔ انہاں چ توں ادھ دی بھائیوال۔ حسین آہدے عالیہ بھیݨ، لفظ آہدا پیاں، سارا مجمع ہے کر چھوڑے، جیڑھے ݙکھ کوں میں ودا رونداں، میکوں نانا بھل ڳیا ہے۔ نہیں، نہیں، تساں قدر ہی نہیں کیتی۔ ہائے، ہائے، جیڑھے ݙکھ کوں میں ودا رونداں، میکوں ماں دے پاسے آلے درد، او ٻولو یار، میکوں ماں دے پاسے آلے درد، میکوں بابے علی دی ضرب بھل ڳئی، حسن دے جنازے دے تیر بھل ڳئے۔ اللہ مان، ہݨ برداشت نہیں کر سڳی۔ ݙاڑھی چم کے آہدی، حسین، او کیجھاں ݙکھ ہے؟ ایہو جیہاں ݙکھ جو ہاں، ایجھے سڄݨ۔ نانا بھل ڳئے، ماں ہی بھل ڳئی، بابے علی دی ضرب، حسن دے جنازے دے تیر۔ او کیڑھا ݙکھ ہے؟ توجہ کر۔ حسین آہدے عالیہ بھیݨ، توں ہی ڄاݨدیں، زمانہ ہی ڄاݨدے، میں وی ڄاݨداں۔ اس ٹائم، اس ویلے، او جیڑھے ٹائم دی ڳالھ حسین دی، اڄ دی نا، اس ٹائم حسین کیکوں پیا آہدے؟ حسین آہدے عالیہ بھیݨ، اس ٹائم 1,24,000 نبی دی کمائی دا ذمہ وار میں حسین ہاں۔ توجہ کر، اس ویلے 1,24,000 نبی دی کمائی دا ذمہ وار۔ توجہ کر، محنت سݨ، جیڑھے ساݙے پیو ݙاݙے کوں بھونکدن، انہاں کوں مخاطب سݨ، کتنی محنت ہے۔ حسین آہدے عالیہ بھیݨ، اس ٹائم دین دے ٻیڑے دا ملاح تیݙا ویر حسین ہے۔ سٹیج سیکرٹری صاحب، اس ٹائم دین دے ٻیڑے دا ملاح میں حسین ہاں۔ میݙے جیندیں، میݙی زندگی چ نانے دا دین اڄڑ ونڄے۔ بڑی مہربانی۔ میݙی زندگی چ، میݙے جیندیں نانے دا دین اڄڑ ونڄے، میں نانے دے متھے کیویں لڳساں؟ صدقے او بھیݨ حسین دی۔ بی بی آہدی، ݙس تاں سہی، مسئلہ کیا ہے؟ حسین آہدے، عالیہ بھیݨ، روندا ایں واسطے ہاں، دین کوں بیماریاں چگردوں ویڑھ ڳئیاں ہن۔ زندگی ہووی۔ ہاں، توجہ کرو، ساہ ہی کڈھ گھنو۔ گھلو صاحب اگر اے ڳالھ نہ کرے تاں میں حسن دے 5 منٹ پڑھ کے چھوڑ ݙیواں۔ جو بزرگاں دا ناں چا بھی اتنی محنت دی ذاکری ہے، ذاکراں محنت ہی نہیں کیتی، ٻئے پاسے ٹر پئن، رخ ٻئے پاسے۔ توجہ کر، ہک توں کلھا سݨ میں پڑھساں۔ پڑھݨ دا لطف ہی تاں ہے نا، اتنا اثر ہے ذاکری چ۔ اے نہیں کہ بندے چپ کر ونڄے، ذاکراں کوں ہر شے بھل ونڄے۔ حسین آہدے عالیہ بھیݨ، دین ہے ݙاڈھا بیمار۔ صدقے او بھیݨ حسین دی۔ ݙاڑھی چمکیا تے حسین کہیں دے بیمار رووݨ نال نہیں بچدے۔ کوئی سمجھ آندی پئی ہے پچھلے عزادار؟ زندگی ہووی چاچا، نوکر ہاں۔ کہیں دے بیمار، زندگی ہووی سٹے سٹ، ݙو ٻیٹھے مولا تر زندگی، کہیں دے بیمار، سارے ٻولیسو تاں اڳلا لفظ آکھساں۔ بیمار دا علاج کریندے۔ حسین آہدے جتنا علاج میں امام ہاں میں ڄاݨداں، بیماری ٻہوں ودھ ڳئی ہے۔ بی بی آہدی ݙس تاں سہی بیماری کیڑھی ہے؟ اوندے مطابق، واہ واہ، پتہ نہیں کون ٻولے۔ ݙیکھو نا، ونڄو ڈاکٹر کول، شوگر ہے، کینسر ہے، ٹی بی ہے، اوندے مطابق علاج ہوندے نا۔ بخار ہے، بخار تے جلدی ݙو گولیاں نال لہہ ویندے، سݨدے ٻیٹھے ہو؟ تے حسین دین کوں بچائے۔ میں پہلے آکھ ڳیاں، حسین چھڑی نماز نہیں بچائی، حسین نبیاں دی محنت بچائی ہے، نانے دی شریعت بچائی ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ حسین مکمل دین بچائے۔ بی بی آہدی ہے، ݙس تاں سہی، بیماری کیا ہے؟ حسین آہدے، عالیہ بھیݨ، وت میں تیکوں ساری ڳالھ ݙساں، میں امام ہاں، میں ڄاݨداں۔ ہک شام دا کمینہ حرام زادہ۔ میں رات ہک ڈیرے تے ٻیٹھا ہامی، اتنا اثر ہو ڳئے حسین دی محنت دا جو اہل سنت جماعت دی حق آکھݨ لڳن، حق آکھݨا چاہیدا ہے۔ میݙے سامݨے انہاں یزید تے رات لعنت کیتی ہے اور کرݨی چاہیدی ہے، ٻہوں وݙی عبادت ہے۔ حسین آہدے عالیہ بھیݨ، او ٻیٹھے شام، جیں کمینے دا ناں یزید ہے، او اڳ ٻیٹھا لیندے کتھاں؟ شام ٻہہ کے۔ توجہ کر، او شام ٻہہ کے دین ٻیٹھا اڄڑیندے، اڳ ٻیٹھا لیندے تے اوندے شعلے مدینے پہنچ ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ بڑی مہربانی۔ سارے مجمع ساہ کڈھ گھدے۔ بی بی آہدی ݙس تاں سہی کرݨا کیا چاہندے؟ حسین آہدے عالیہ بھیݨ، او کمینہ آہدے کوئی بندہ محمد دی شریعت تے عمل نہ کرے۔ بی بی آہدی روندے ݙسیندا کیوں نئیں، کھل کے ݙس۔ حسین آہدے عالیہ بھیݨ، او کمینہ آہدے۔ ݙٹھے، اے مولویاں حق تے پردہ پاتا ہے۔ اے ہݨ یزید دے سپورٹ توں نیٹ کھولو نا بھائی جان، نیٹ دا دور ہے۔ اے پچھلے توں پچھلے سال انہاں کمینہ مولویاں یزید دے حق اچ ریلیاں جلوس ہی کڈھن۔ یاد ہے نا، کراچی تے ایندے خلاف میں بڑی آواز اٹھائی ہئی۔ سݨدے پئے ہو نا بھئی، یزید تے لعنت نہ کرو جی۔ ایویں نا بھائی جان؟ سݨدے ٻیٹھے ہو؟ کئی تاں یزید دے ٻہوں، ٻہوں زیادہ حق اچ ٻولے، نیٹ کھولو نا، ٻہوں کجھ آہدے پئن۔ چپ ٻیٹھے، یزید کوں چھیویں جاہ تے امام ہی بݨائی کھڑے نے یار۔ کھول کے ݙساں تیکوں۔ ہیں؟ تے اے انہاں دی نسل وچوں ہن۔ توجہ کر، گھبرا نہیں۔ انہاں جو ٹکڑے ٹکڑے کیتے نے پشاور، انہاں دا ٻیا کیڑھا جرم آ؟ ٻولو تو سہی یار۔ علی والے ہن نا، نبی تے علی تے ماتمی ہن، نبی تے علی اوندی اولاد نال پیار کردے ہن۔ لفظ شیعہ انہاں اے نہیں ݙٹھا بھئی اے مولوی گروپ ہے، اے ذاکر گروپ ہے، اے کیڑھا گروپ ہے؟ ہکو لفظ ہے، لفظ شیعہ۔ نماز دا زندگی ہووے۔ تیݙے سوال دا جواب، تیݙے امام موسیٰ کاظم کوں میں اوں پیو دا پتر ہاں جیڑھا فوری جواب ݙیندا۔ جݙاں تیݙے امام موسیٰ کاظم کوں زیور کئیں ہندوآں پوایا ہن، انگریزاں پوایا ہن، نصرانیاں پوایا ہن؟ او ٻولو تو سہی، کیڑھے ٹائم پوایا ہن؟ جیڑھے ٹائم تیݙا امام پیشی دی نماز پیا پڑھدا ہا، نانے دی پواندی آلے پاسوں تیݙا امام نماز پڑھدا رہے، مسلمان زیور پویندے رہن سیدزادہ، ہتھیں ہتھ کڑیاں، سینے تے طوق، پیریں ٻیڑیاں، تیݙے امام نماز مکمل کیتی ہے۔ سیدزادہ تیکوں شرم نہیں آندی؟ دشمنی میݙے نال رکھدے ہوئے نا ذہن اچ، اللہ دی نماز دا حیا کرو آ۔ جیندا کلمہ پڑھدے ہو، میݙے نانے دی مزار دا حیا کرو آ۔ اے شروع توں انہاں دی اولاد ہے، انہاں نماز دا حیا کرݨا ہوویا تاں حسین کوں سجدے شہید کرین ہا۔ انہاں نماز دا حیا کرݨا ہوویا تاں نبی زادیاں، علی زادیاں دے ہتھ انج ہوون ہا۔ ٻولو میݙے نال۔ مگر نہیں کیتا نا، اے انہاں دی نسل ہے، انہاں دی اولاد۔ اساں احتجاج کردے ہیں، ساکوں گورنمنٹ کول کوئی امید نہیں جو ساکوں ایندا صلہ ملسی یا رزلٹ ملسی۔ ساکوں امید ہے اللہ کول، 12ویں کول، 12ویں کوں آوݨ ݙے، ہک ہک خون دے قطرے دا حساب گھنسی تیݙا امام۔ اساں لاوارث نہیں، ساݙا وارث اللہ ہے، ساݙا 12واں امام ہے۔ انہاں ماواں کوں حوصلہ ݙیکھنا۔ انہاں ماواں دے حوصلے ݙیکھ، کروڑاں سلام انہاں دے عقیدے کوں۔ ٹکڑے انہاں دے ٹکڑے تھئن، جیویں امیر قاسم دی ڳنڈھڑی آئی ہے۔ پشاور جیڑھے شہید ہن، انہاں دے ٹکڑے ہن۔ جیڑھے چپ ٻیٹھے تے نیوے پئے روندے، شہید دا روݨا ثواب ہے۔ شہید دا روݨا ثواب۔ ݙاہویں دے ݙینہہ حسین آپ بھیݨ کوں آکھے، کیݙی وݙی عبادت ہے، جیڑھے ٹائم تیݙی سیݨ دی جوڑی لتھی ہے نا، حسین آہدے، عالیہ بھیݨ پتر سنبھال، ٻئے پاسے منہ کر کے آہدی ہے، میکوں نہ ݙے، جیندا مال ہے اوکوں سنبھال۔ اتھاں حسین جملہ کہ عالیہ بھیݨ پتر سمجھ کے نہ رو، شہید دا روݨا ثواب ہے۔ تیݙا مقام ایں واسطے بلند ہے، تیں ݙٹھا نہیں اکھیں نال۔ حسین کوں گسدا، اکبر کوں برچھی لڳدا، حسین کھڑا تے عالیہ بھیݨ، شہید دا روݨا عبادت، ٻہوں وݙا ثواب ہے۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، حسین، توں ایہو چاہندی ہیں نا بھئی پتراں کوں نہ روندی، میکوں کہیں رووݨ ݙتا، تیݙے مہماناں کوں روساں، تیݙے اکبر کوں روساں۔ سݨدے ٻیٹھے ہو؟ بہت بڑا مقام ہے۔ اور ہک ہک حویلی چوں پنج جنازے چوین، پنج۔ پشاور، انہاں کیا سمجھیا، عزاداری مٹ ویسی؟ یا نمازی وت نماز پڑھݨ نہ آسن؟ او ٻولو، حق تے ٻولے کرو، کالے کپڑاں آلے سر سٹی ٻیٹھے ہو، چنڳیاں ڳلاں تے ٻولے کرو۔ اللہ دا وعدہ ہے حسین، ہک یزید نہیں، لکھاں، کروڑاں، ارباں، کھرباں یزید، ایندے ملاں سپورٹر کٹھے تھی ونڄن، میں اللہ دا وعدہ ہے، قیامت تک جتھ جتھ میݙی خدائی ہے، تیݙی عزاداری تھیندی رہسی۔ انہاں دھماکہ شماکہ توں اساں نہیں ݙردے۔ سݨدے پئے ہو؟ ساݙے پتر قربان، دھیاں قربان، ٻہوں وݙا مقام ہے۔ جیڑھے شہید تھئے ہن، کیݙا وݙا مقام ہے۔ ہݨ لو یاد ہے کہ بھل ڳئے ہو؟ حسین آہدے، عالیہ بھیݨ، او کمینہ آہدے، کوئی بندہ ایز اے مسلمان کلمہ گو محمد دی شریعت تے عمل نہ کرے، حرام کوں حلال، ٻولو، تے حلال کوں۔ بی بی آہدی، ݙس تاں سہی۔ حسین دیاں اکھاں نہیں چاچا۔ بھئی وقاص، کوئی ساوݨ دے بدل ہن۔ ٻہوں رنے حسین۔ سید آہدے، شرم آندی ہے، توں بھیݨ ہے، میں بھرا ہاں۔ انہاں ݙسے نہیں نا کمینہ مولویاں، اے یزید اے چاہندا ہا، نیٹ چلدا پیا ہئی۔ ہاں، عالیہ بھیݨ، او کمینہ آہدے، پھوپھی، بھتریجے دا نکاح۔ او آہدے، ماسی تے بھݨیجے دا نکاح۔ سݨدے پئے ہو؟ مولا دے ذاکر توں گھن کے آخری عزادار تک اتھاں حسین چپ کیتی ہے۔ زوار صاحب رڄ کے رنے، تیݙا امام، تیں ہائے نہیں کیتی ہے۔ اتنا رنے، ݙاڑھی پس ڳئی، ہنجواں نال سینہ پس ڳیا۔ بی بی آہدی، روندیں ݙسیندا کیوں نہیں؟ سید آہدے، کیویں ݙساں؟ او کمینہ آہدے، بھیݨ تے بھرا دا نکاح۔ تھوڑے بندہ ہائے کیتی ہے، اٹھی کھڑی ہے، بھرا دے ڳل اچ ٻانہہ پاتی ہے، ݙاڑھی چم کے آہدی، حسین، زینب جئی بھیݨ جیندی ہووے، حسین جیہاں بھرا جیندا ہووے، او کمینے دی کیویں جرات ہے؟ بی بی آہدی ہے، مدینے ٻہاݨ دی ضرورت نہیں، اٹھی شام دا راہ گھن چا، ولساں تݙاں جݙاں بھیݨ بھیݨ ہوسی۔ لکھ واری نوکر ہاں۔ اے محنت ہئی بھیݨ تے بھرا دی۔ اے مضمون سݨاویں تاں ادھی دنیا شیعہ تھی ونڄے اگر اتنی محنت نال بندے پڑھن۔ کیا آکھس؟ ٻولو۔ عالیہ جی، ہاں، اٹھی شام دا راہ گھن۔ زوار صاحب، تیݙے سوال دا جواب۔ کیا آکھس؟ تہاݙی سیݨ کے، ٻولو یار، تہاکوں لفظ ہی نہیں آندا۔ تیݙی سیݨ کیا آکھے؟ اٹھی شام، آکھ چا لفظ، اٹھی شام دا راہ گھن، ولساں تݙاں دیواراں تے لکھویساں۔ حسین دیاں اکھاں نہیں، ٹھڈا ساہ بھر کے فرمیندن، عالیہ بھیݨ، میں شام ونڄݨا جو نہیں۔ جیڑھا ہݨ سیݨ دا ݙکھ سݨ کے ہائے نہیں کردا، مجلس اچ نہ آوے۔ میں شام، ٻولو، جی بابا، نوکر ہاں، میں شام، نوکر ہاں سیدہ دا، میں شام، سارے ٻولو یار، میں شام توڑ ونڄݨا نہیں۔ ݙاڑھی چم کے آہدی ہے، جتنے تئیں ڄلݨے ڄل، شام ڄاݨے تے میں زینب پتھر جھلیساں۔ جی بابا، ہتھ نہ ٻنھ، لکھ واری آکھاں، ولساں تݙاں جݙاں بھیݨ بھیݨ ہوسی۔ بھرا، ٻولو، بھرا بھرا ہوسی۔ 6 مہینے جنگلاں دے سفر، جنگلاں دے سفر توں بعد 2 محرم کوں آئن کربلا۔ کݙاں آئن؟ سارے ٻولو۔ کربلا جو آئن، حسین دے گھوڑے دا سنب۔ اے وی بزرگاں دی ذاکری، اے ہے محنت دی ذاکری۔ حسین دے گھوڑے دا سنب زمین کربلا تے آئے۔ چلو سݨ، زندگی دا کوئی پتہ نہیں۔ میݙے ݙاݙے فضل حسین شاہ دی محنت، زمین اچوں آواز آندی ہے، بسم اللہ۔ جی میں نوکر چاچا، پتراں دی زندگی نوکر، ہتھ نہ بن۔ زمین اچوں آواز آندی ہے، بسم اللہ، ہر دم آوے مدت دیاں انتظاراں۔ ہائے ہائے ہائے۔ حسین آہدے زمین کربلا، توں ہی میکوں ڄاݨدیں؟ توجہ۔ حسین فرمایا، عباس، جی فخر الیاس۔ سید آہدے، عباس، مامل بلا، مامل وت پیا نا، سارا مجمع ٻولیسی، دعا کریسو۔ مامل بلا، اڄاں خیمے نہیں لاوݨے۔ اللہ مان۔ دشمن کمینن، اے نہ آکھن جو پرئی زمین تے آ کے حسین قبضہ کیتے۔ سݨدے پئے ہو نا؟ مامل بلا، خیمے، حسین زمین نال گفتگو پیا کردے۔ کیا آکھیس؟ توں میکوں ڄاݨدیں؟ ٻولو۔ زمین کربلا چوں آواز آندی ہے، سردار، جیویں میں تیکوں ڄاݨدی ہاں، ایویں کوئی زمین۔ ہݨ لو یاد وے نا چاچا سئیں، حسین مدینے کیوں روندا ہا؟ کون بیمار ہے؟ بڑی مہربانی، سارے ٻولو یار، دین۔ اکبر دا بابا، میں جݙاں دی خلق ہوئی ہاں، میں بیمار ہاں۔ توجہ، میں بیمار ہاں جݙاں دی۔ حسین فرمائے، اے نبی ولی، اے گزر ڳئن، تیݙا علاج کہیں نہیں کیتا۔ میݙی منت نہیں جو توں چپ کر کے ٻیٹھا رہویں تے میں دا ضد نہیں، میں چھوڑ کے لڳا مجلس میں پڑھی کھڑاں۔ میں آہدا ٻڈھڑے دعا کرن۔ حسین کیا آکھے؟ تیݙا علاج۔ ہݨ پتہ تیکوں لڳسی جو حسین دی کتنی محنت ہے۔ حسین، میں پہلا لفظ آکھے، حسین چھڑی نماز نہیں بچائی، حسین مکمل دین بچائے۔ حسین فرمیندے، اے نبی گزر ڳئن، ہیں؟ تیݙا علاج کہیں ولی نبی نہیں کیتا۔ سردار، میں ہر نبی کوں آکھے، ہر ولی کوں آکھے، میݙا علاج کرو۔ ایݙی محنت دا لفظ ہے، اڳاں ٻول نہ ٻول، تیݙی مرضی، جوان ٻیٹھے ہو، ٻڈھڑے ٻیٹھے ہو، ایں لفظ تے سارے ٻولیسو۔ زمین اچوں آواز آندی ہے، سردار، ہر نبی ایہا ڳل کیتی ہے، ہر ولی ایہا ڳل کیتی ہے، جیں تیݙا علاج کرݨا ہے، او آخری نبی دی دھی دا پتر ہے، جیندا ناں حسین ہے۔ آہا، او زہرا دا ٻچڑا ہے۔ نوکر ہاں۔ بڑی مہربانی بھئی، سارے مجمع قدر کیتی ہے۔ جی بابا۔ واہ واہ، نوکر ہاں۔ ہائے ہائے ہائے۔ میں نوکر ہاں چاچا، ولا پڑھاں۔ نوکر، دھیاں دے پردے۔ زمین کربلا آہدی ہے، سردار، ہر نبی، ہر ولی ایہا ڳل کیتی ہے، جیں تیݙا علاج کرݨا ہے، او آخری نبی دی دھی دا پتر ہے۔ لالا میݙو ݙیکھو بھائی، رووݨ وی آندا، میݙو ݙیکھ۔ وت نے کبڑیندے، ݙیکھ جیڑھا ݙیکھے نہیں، جیڑھا مجلس نہ سݨے، سدھی ݙیکھی نہ کوں۔ ہائے ہائے۔ جے ذاکر کوں لکھ روپے ݙیندو، کوئی مضمون سݨا، میں 30 لکھ دی گݙی نہ ݙیواں، میکوں اللہ برباد کرے۔ انہاں آکھو اڳی ہو جے تیکوں ہک لفظ سݨاویں۔ افسوس ہے، اوندی محبت توں دو ݙے دیں۔ میں نوکر ہاں۔ اڳاں ہی سݨ، اڳاں انہاں کوں ہک لفظ آندا ہووے، میں واتی گݙی، 30، 32 لکھ دی گݙی نہ ݙیواں، میں صابر شاہ دا پتر ہی نہ۔ میں نوکر ہاں بابا، لکھ واری۔ حسین فرمایا، بیماری ݙس، توجہ کر۔ حسین فرمایا، بیماری ݙس، جیڑھے ہݨ قدر نہ کریسے نا ایندا، اے پچھی تیکوں حسین دی ماں، میݙی نہ ذاکری ودھݨی نہ گھٹݨی، میں جو کجھ ہاں تہاݙے سامݨے ہاں۔ توجہ کر، دعا کریسیں۔ حسین فرمیندے، توں ہی بیماری ݙس، اڳے ہک بیمار میں چائی ودا۔ کون ہے بیمار؟ ٻول میݙے نال، ہݨے ݙس، 20 دفعہ ݙس ڳیاں تیکوں۔ ٻولو یار، کچھی آلیو۔ حسین آہدے، اڳے ہک بیمار مدینے چوں میں، ذاکری تے کش لڳدی ہے، میں جو پڑھدا، میں تاں مضمون ہی نہ پڑھدا، 10 منٹ پڑھ کے ہو ڳئے۔ اساں اے مضمون پڑھدے محرم تے، جنہاں ساکوں محرم پڑھائے یا سݨے، او ساݙے بزرگاں کوں دعائیں کردن۔ اے تاں گھلو صاحب دی زندگی ہووے، اوں لفظ آکھے، میں کہ چلو میں بزرگاں دی محنت پڑھݨی ہے۔ میں زوار صاحب دا کوئی فضائل کیتے، ہک سیکنڈ توں ضائع نہیں کیتا۔ لالا انتے لتاں نہ کریں، گناہ تھیسی آ۔ بیمار ہے تے انتے کر ٻہہ، ایکوں چاچے کول لتاں انتے کر۔ ایکوں عام شے نہ سمجھیں۔ اے 72 دی قبر ہے، 72 دی۔ ایہے ڳلاں تاں سدھیاں آنداں، پچھوں لوگ میݙے تے ڳلاں کردن۔ تیݙے پیو دا جنازہ پیا ہووے، میں لتاں کراں تاں میکوں فیر مار ݙیسیں۔ ٻولو۔ ایہے چنڳیاں ڳلاں کرنا تے پچھے جیڑھے ہوندن میݙے دشمن مخالف، نیٹ تے چاڑھ ݙیندن۔ ایہے ڳلاں فائدے، اے عام شے ہے؟ ٻول، میں کس تے آ ٻیٹھا؟ کہیں دی پوڑی تے آ ٻیٹھا ہے؟ حسین توں پہلے تے شامل ہن۔ ساݙا نبی شامل ہے ایں پوڑی چ، اوندی حسین دی ماں شامل ہے، علی شامل ہے، امام موسیٰ کاظم جیندیاں وطن تے 18 دھیاں، 19 پتر، جیندا چار مزدوراں جنازہ چائے۔ ہائے۔ میں نوکر ہاں، لکھ واری صدقے تھیواں۔ او میں صدقے تھیواں۔ حسین آہدے اڳے ہک بیمار۔ کون بیمار؟ میݙا سنی بھرا، دین بیمار۔ حسین آہدے بیماری ݙس، اوندے مطابق تیݙا علاج ہی کرساں۔ بھلکہ حسین آہدے تساں ݙوہاں دا میں علاج اتھائیں کریساں۔ زندگی ہووی۔ دھیاں دے پردے ہوونی۔ ہاں، ہاں، ہو سڳدا میݙی آخری مجلس ہووے یار، کوئی پتہ ہی، ہک ساعت دا نہیں پتہ۔ دعا تاں کریسو، کئی ٻڈھڑے آکھسن واقعی بھئی فضل شاہ دے پوترے کوں مضمون آندے ہیں۔ نوکر۔ ہائے، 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 زندگی ہووی۔ حسین آہدے بیماری ݙس۔ ہوندے ایویں نہ، اوندے مطابق علاج۔ اتھاں بکھر ڈاکٹر ونڄ، او آکھسی نہیں، لاہور ونڄ، او آکھسی لاہور نہیں، امریکہ۔ ایویں، ایویں نہ، ٻولو تاں سہی۔ اے کوئی عام ڈاکٹر ہے اکبر دا بابا؟ اللہ دی کائنات وچ حسین توں وݙا ڈاکٹر حکیم ݙکھا جئیں دین بچائے، یا 1,24,000 نبی کوں بچائے۔ زمین آہدی اے اکبر دا بابا، میں جݙاں دی خلق ہوئی ہاں، ݙراکلا جنگل ہاں۔ کوئی سبزہ، کوئی انگوری۔ تہاکوں سمجھ نہیں آندی، زمیندار ٻیٹھے ہو۔ حسین فرمائے، زمین کربلا، توجہ کریں، اڄ محرم دی کتنی ہے؟ سارے ٻولو۔ زمین آہدی ہے 2۔ ایݙا قیمتی لفظ ہی، ساہ ساہ نال میݙے بابے تے ݙاݙے کوں دعا کر چھوڑیں۔ حسین کیا فرمائے؟ اڄ زمین کربلا، اڄ محرم دی 2۔ حسین فرمائے، اڄ 2 ہے، زیادہ وقت نہیں منگدا، 8 ݙینہہ منگدا، جیڑھے نبی پناہ منگدے ڳئے، نہ جھکاواں تاں زہرا دا پتر ہی نہ۔ کوئی سمجھ آئی وی؟ ایسا علاج کریساں، توں آہدی نا کوئی موسم دا پھل نہیں ہوندا، بے موسم پھل، جئیں موسم دے پھل نہیں ہوندے، آہدے نہیں میں فلانا موسم نہیں، ہر بے موسم پھل ایں کربلا چوں لبھسن۔ توں چپ ٻیٹھیں تے ہائے نہیں کیتی، تریجھے معاملے، بلکہ پہلے معاملے چوں بھیݨ دا ویݨ آئے، کون لبھ پئی ہئی، بھیݨ بھل ڳئی ہئی۔ حسین آہدے عالیہ بھیݨ توں ادھ دی نہیں، توں ایں ودھ دی بھائیوال۔ توجہ کر، توں ادھ دی نہیں، ٻولو، ذاکر تے تقیہ کلام بݨی ہوئے، مولوی آہدن جو ادھ دی بھائیوال، ادھ دی بھائیوال نہیں۔ امام پیا آہدے، عالیہ بھیݨ توں ادھ دی نہیں، توں ودھ دی بھائیوال۔ اڳے ہک بیمار چائی ودے ہیں دین۔ اے زمین کربلا، اے کربلا، اے آہدی میں بیمار ہاں۔ توجہ۔ توں ایں ودھ دی بھائیوال، تیݙے نال مشورہ ضروری ہے۔ ایندا علاج کروں؟ تیݙی توجہ نہیں۔ جیڑھے چپ ٻیٹھی ہو، بھیݨ دا ویݨ آندے، آکھیں تاں میں مامل اچوں لہہ آواں۔ او چاچا ٻڈھڑا سر چا، اگر تساں ٻڈھڑے لفظاں دی قدر چا، کچھی والے قدر نہ کریسو، فضل شاہ دی محنت دی ذاکری، اپر پنجاب والا نہیں کرنا، توجہ کر۔ منت پیا کرداں، ہک لازی پہاڑ توں گھٹ نہیں۔ جݙاں تیݙی سئیݨ آکھے، آکھیں میں مامل اچوں لہہ آواں۔ حسین آہدے، عالیہ بھیݨ، اڄ 2 محرم ہے، سوچ کے لہویں، اڄ لہاوݨ آلے ہن۔ ہائے کر چا، آیا کیوں ٻیٹھے ہیں؟ تھوڑا کھولیں۔ اڄ قطار ہی پتراں دی۔ ہائے ہائے۔ اڄ لہاوݨ آلے، اڄ قطاراں ہن۔ پتر، بھتریجے، بھرا، بھانجے۔ حسین آہدے، سوچ کے لہویں، وت چڑھاوݨ آلا۔ ٻولو۔ حسین آہدے، عباس، جی فخر الیاس۔ اے سامݨے لڳا ونڄ، او وستی ݙٹھی وی؟ بنی اسد دے۔ ہائے ہائے۔ انہاں ساریاں کوں اطلاع ݙے، خبر ݙے، نبی تے علی دا ٻچڑا ہے نہیں۔ ٻولو۔ جنہاں کوں چنڳے لڳدے پئے، روندے ٻیٹھن، دعا ہی کریندے ٻیٹھن۔ انہاں کوں اطلاع ݙے، نبی تے علی دا ٻچڑا تہاݙا مہمان بݨنا چاہندے۔ اے چھڑا میݙا نہ ݙسیں، انہاں کوں ݙسیں کلھا نہیں، بھیݨ وی نال، دھیاں نال۔ اطلاع ݙے، بلکہ انہاں کوں سݙ۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہاں، ہاں، جناب عباس اطلاع ݙتی، جیڑھے ٻڈھڑے ہن، نہیں ٹر سڳدے، او ٹر پئے۔ سوٹیاں دی ٹیک تے۔ پتراں دا آسرا گھن کے، 90، 95 سال دے، 100 سال دے، جوان، بزرگ، ٻچے، چھوٹے چھوٹے ٻچے نال، تیں ہائے نہیں کیتی۔ خالی مرد نہیں، مستوراں۔ جیلے اطلاع ملی ہے نا، نبی زادیاں تے علی زادیاں، حسین کلھا نہیں، ٻولو، دھیاں بھیݨیں نال۔ اکبر کوں آکھس، کئیں آکھے؟ حسین۔ گھلو صاحب دی زندگی وچ بڑا سوہݨا جملہ پڑھ ڳئے۔ فرمیندے، اکبر، لجپالی ݙیکھ۔ جی بابا۔ میݙا لالو سامݨے لڳا ونڄ نا، او یزیدی فوج دا اس ٹائم جرنیل ہے، تیݙا چاچا حر۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہاں۔ نوکر ہے چاچا، ہتھ کی بندہ ہے۔ لجپالی ݙیکھ۔ اکبر، جی بابا۔ میݙا لالو سامݨے ݙیکھ نا، یزیدی فوج دا جرنیل اس ٹائم ہے تیݙا چاچا حر۔ ونڄ چاچے کوں سݙ گھن آ، اوکوں اطلاع ݙے، چاچا میݙا غریب بابا سݙیندئی۔ اللہ مان۔ کیا بات ہے، اچھی۔ میں نوکر ہاں، جوانی نصیب ہووی۔ امام ہے نا جان۔ انوں بنی اسد دے لوگ ہی آ ڳئے۔ حر کوں اطلاع مل ڳئی۔ او میں صدقے تھیواں۔ مگر حسین پہلے مخاطب ہے بنی اسد دے لوگاں نال، حر بعد وچ ہے۔ ہاں۔ اڳاں بزرگ وت کے آہدے، نبی دا ٻچڑا، علی دا ٻچڑا، بڑا احسان کیتئی۔ ساݙے کول سفر نہیں تھیندا جو اساں مدینے آؤں ہا، تیݙی زیارت کروں ہا۔ بڑا احسان کیتئی، زیارت کراوی۔ جیڑھے چپ ٻیٹھے، حسین آہدے، میں کلھا نہ، میݙیاں دھیاں نال۔ بسم اللہ، نوکر۔ زندگی ہووے چاچا۔ حسین فرمائے، ایں زمین دا مالک کون ہے؟ سارے بنی اسد دے وݙے چھوٹے لوگ ہک بزرگ کوں ݙیکھ کے آہدے نے، مالک ہے سارے خاندان قبیلے دا۔ حسین فرمائے، میں اے کربلا، اے جنگل، اے زمین خرید کرداں۔ توں چپ ٻیٹھیں۔ انہاں دے وجود کمب ڳئے۔ نبی دے ٻچڑے نال، نبی تے علی دے ٻچڑے نال دھوکا۔ سردار، تیݙی منت کریسوں، اے جنگل نہ گھن۔ بسم اللہ، یار حق ادا کی۔ زہرا دے ٻچڑے نال دھوکا کروں؟ پہلے توں خالی والی ماں دا پتر ہیں۔ تیݙی منت کریسوں سردار، پہلی ڳالھ تے جو اساں مالک نہ ہیں، اساں مزیرے ہیں۔ عارضی مالک ہیں، اصل ملکیت تیݙی ماں زہرا دی ہے۔ پڑھے لکھے حضرات سݨدے ٻیٹھے ہو، اساں تاں ہیں عارضی مالک، اصل ملکیت۔ زندگی وچ چاچا ٻڈھڑا۔ جے زمین گھنݨی وی سردار، اس توں چنڳیاں زمیناں۔ سݨدے ٻیٹھے ہو؟ اے تاں ساکوں اپݨے بزرگ ہی ݙس ڳئے، اتھوں نبی پناہ منگدے ڳئے۔ سݨدے ٻیٹھے ہو؟ غیر آباد زمین، تیݙی منت کریسوں، اے زمین نہ گھن، میݙو ݙیکھسیں تاں روسیں۔ اے جنگل ہے، جیڑھے چپ ٻیٹھے۔ حسین آہدے، اڄ محرم دی کے ہے؟ سردار، اڄ 2 ہے۔ حسین فرمائے، زیادہ وقت نہیں منگدا، 8 ݙینہہ منگداں، اگر ایکوں میں معلیٰ نہ بݨاواں تاں میں بتول دا ݙودھ ہی نہیں پیتا۔ چنڳیاں ڳلاں تے ٻولے کرو۔ ایسی انگوری لاواں نوکراں، 8 ݙینہاں بعد۔ جیڑھے تساں آہدے ہو نا نبی پناہ منگدے ٹر ڳئے، 1,24,000 نبی کوں نہ جھکاواں تاں میں حسین ہی نہ۔ قیمت ݙسو مالک، سردار، کوئی قیمت نہیں۔ سݨدے ٻیٹھے ہو؟ کوئی قیمت ہی نہیں۔ بے مل زمین۔ حسین فرمائے، نہیں، دشمن ہن کمینے، کل اے نہ لکھ ݙیون جو بتول دے ٻچڑے، نبی تے علی دے ٻچڑے، حسن دے بھرا عباس جرنیل نال آ کے پرئی زمین تے قبضہ کیتا ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ اے بزرگاں دی مثال ہے بھئی دشمنی لڄی ہووے۔ میݙا دشمن ہے ٻہوں کمینہ۔ قیمت ݙسو تے میں ونڄ کے بھائیوال بھیݨ نال مشورہ ہی کرݨے۔ آہدے، نہیں سردار، توں آپ مالک ہے، جتنا توں حکم کر۔ حسین فرمایا، 60,000 دینار۔ او جیڑھے نیوے ٻولے، 60,000، 60,000 دینار۔ آہدے، نہیں سردار، اے تاں 60 دینار دی وی نہیں۔ جنہاں کوں پتہ لڳدے، چھڑی 60 دینار، اے چھڑی 60 دینار دی وی نہیں۔ تساں آہدے ہو 60,000 دینار۔ حسین فرمایا، میں سخی علی دا پتر ہاں۔ زندگی ہووی چاچا، میں نوکر ہاں۔ روندے ٻیٹھے نے، اے مودت ہے، محبت نہیں، مودت ہے۔ حسین کتنی مقرر کیتی؟ 60,000۔ اے ٻچے وی ڄاݨدن۔ حسین بھیݨ دے محمل دے قریب ہے۔ خیمے بعد ہی لویس، جیلے قیمت ادا کیتس۔ اے ہے ذاکری محنت دی۔ خیمے بعد وچ لڳن۔ حسین محمل دے قریب آ کھڑے، عالیہ بھیݨ، جی حسین، اے جاگیر 12 مربع میل میں خرید پیا کرداں، ادھ تیݙا پیا رکھداں۔ حسین کتنی قیمت طے کیتی وی؟ حسین آہدے، عالیہ بھیݨ، 60,000 دینار۔ جیڑھے نیوے پئے ٻولیندے، بی بی آہدی، آکھیں تاں میں کلیاں ݙیواں۔ جعفر طیار دی نونہہ، علی دی دھی آں۔ حسین حکم کر، آکھیں تاں میں، ٻولو۔ میں کلیاں ݙیواں؟ نہیں عالیہ بھیݨ۔ 30,000 تیں ݙیوݨے، 30,000 دینار اکبر دی ماں لیلیٰ کوں آکھنے، توں چا ݙے۔ کٹھا کیتا نے 60,000 دینار۔ ہائے، ایسا لفظ پیا نا زوار صاحب، پورا سال تیݙا مجمع دعائیں کریسی۔ محنت انہاں دی ہے جنہاں دی قبراں ٻیل پئین۔ سارے مجمع دے اڳوں ہتھ، ذاکراں دے اڳوں ہتھ۔ ایں لفظ دی تسیں قدر کرے، نیاز حسین۔ ساؤنڈ والا میݙو ݙیکھیں بھتریجا۔ ایسا قیمتی لفظ پیا آہداں۔ کل تک پڑھدے رہو، ایں لفظ دی قیمت ادا پوری دنیا نہیں کر سڳدی۔ محنت میݙے ݙاݙے دی ہے۔ بی بی آہدی، کتنی جاگیر کیتی وی؟ حسین آہدے، 12، سارے ٻولو یار، تاں سمجھ۔ 12 مربع میل۔ بی بی آہدی ہے، بھیݨاں دیاں کوئی شرطاں نہیں ہوندیاں، ہک اپیل کردی آں، ایں 12 مربع میل وچ میݙی کوئی شرط نہیں۔ حسین، تیݙی منت کردی آں، ایں 12 مربع میل وچ قبر دی جھا ݙیسیں؟ تیݙی حیاتی ہووے، میں نوکر ہاں، سارے مجمع دا نوکر ہاں۔ بی بی آہدی ہے، کوئی شرط نہیں، اپیل کردی آں، ایں 12 مربع میل وچ، ٻولو، میں نوکر ہاں، زندگی ہووی، 12 مربع میل وچ قبر دی جھا ݙیسیں؟ حسین آہدے، عالیہ بھیݨ، کوئی منع نہیں، توں مالک ہیں، جائیداد دی مالک ہیں، میݙے پتراں دی مالک ہیں۔ مگر حسین رو کے آہدے، عالیہ بھیݨ، اگر توں اتھاں سمیں، میں باغ ہی ہل ویساں۔ جیڑھے اڄاں چپ ٻیٹھے ہو، بی بی آہدی ہے، میں کتھاں سماں، توں باغ ہی نہ ہلسیں۔ حسین آہدے، شام۔ ہائے، ہائے، ہائے۔ بی بی آہدی ہے، گھبرا نہیں، شام ڄاݨے تے میں عالیہ۔ بی بی آہدی ہے، وت ٻئی ہک شرط ہے۔ حسین آہدے، حکم کر۔ جاگیر کتنی؟ 12 مربع میل۔ بی بی آہدی، حسین، تیݙے پتر کتنے نال ہن؟ سݨ محنت دی ذاکری۔ حسین آہدے ترے، سجاد، اکبر، اصغر۔ بی بی آہدی ہے تے میݙی اے جوڑی، تیݙن ترائے، نہ عون دے ناں کرا، نہ محمد دے ناں، نہ سجاد دے ناں، نہ اصغر دے ناں۔ ایہا اپیل کردی آں، اوندے ناں کرا جیڑھا بھائیوالا پتر ہے۔ یار اتنا درد اچ روندے پئے، اڄ تہاکوں ݙاݙے فضل حسین شاہ دا مرثیہ نہ سݨاواں چا۔ ہیں، اتھے ہی ختم کر ݙینداں۔ اگر کھڑا رہواں تے شام تھی ویسی۔ نوکراں، 60,000 دینار چا کے اے تک حری آ ڳئے۔ بیعنامہ لکھیج ڳیا۔ ہائے۔ حر دا ہتھ نپ کے فرمیندن، اے گواہاں دے وچ ݙو گواہ ہوندے نا، جݙیں زمین گھنسو، ہک تہاݙا ہوسی گھنݨ آلا تے ہک ݙیوݨ آلا۔ بنی اسد دے لوکاں توں ݙیکھ کے فرمیندن، میݙی طرفوں اے جاگیر حر بھرا میں تیݙے اکبر بھتریجے دے ناں پیا کروینداں۔ اے بیعنامے تے دستخط کر چا۔ واہ واہ، واہ واہ۔ نوکر ہاں چاچا، میں نوکر ہاں۔ چلو اتنا رو پیے تاں وت اڳلا لفظ سݨ۔ اے جیڑھی جاگیر حسین کیتی نا بنی اسد دے لوکاں، انہاں توں ݙٹھا نے، وت حر دا ہتھ نپ کے دریا دے کنارے تے ڳئے۔ فرمیندن، حر بھرا، اے جاگیر ݙیکھ نا، اے چنڈاں ݙٹھیاں نے نا، 12 مربع میل، اے دریا دے اتے سنٹر چ آکھݨے۔ 12 مربع میل انج، 12 انج، 12 انج، 12 انج۔ حسین ہی سنٹر، حر ہی سنٹر اچ۔ فرمیندن، اے دریا ݙیکھ، اے جاگیر جیڑھی میں مل گھدی ہے، اوندے سنٹر اچ چلدا پیا ہے۔ کنہاں کوں سمجھ نہیں آئی۔ حر دا ہتھ نپ کے دریا دے کنارے تے ڳئن، فرمیندن، اے جاگیر میں مل گھدی ہے، ناں تیݙے اکبر بھتریجے دے کرائی ہے، کل اے نہ آکھیں جے توں خیمے پٹ۔ ایں واسطے تاں امام سݙے۔ میں نوکر۔ جاگیر اکبر دے ناں کرا کے بیع‌نامہ او جیڑھا بزرگ ہے اوندے حوالے۔ سردار، اے تاں نہیں، اے اصول ہی نہیں، قانون ہی نہیں۔ اے ہاں جیڑھا گھندا ہے اوں کول ہوندا ہے۔ انتقال کرویندے انہاں نقل اپݨے گھنݨ آلے کول ہوندی ہے نا۔ فرمیندے نہیں، اے میݙی امانت ہے۔ فرمیندے تیݙا پتر سجاد نال ہے، وݙے کوں ݙے۔ فرمیندے میں امام ہاں، میں ڄاݨداں، اوندی تاں مسلمان نعلین ہی لٹ گھنسن۔ شام غریباں دی رات اوندی بھیݨ دا ݙاج ہی لٹا ویسی۔ فرمیندے نے میݙی امانت رکھو، میݙا آخری وصی، میݙا آخری، ساݙا 12واں امام آ کے انہاں کوں گھنسی۔ سݨدے پئے ہو؟ اے میݙی امانت سنبھال کے رکھو اور پئی اے تیݙے 12ویں آ کے گھنݨی اے۔ او میں صدقے تھیواں۔ اتھاں میݙا بابا ݙاݙا پڑھدا ہا، بنی اسد دے لوکاں کوں ہک وصیت کیتی اکبر دے بابے۔ مرثیہ سݨاواں؟ ایندا پہلا لفظ ہے خدا کارن۔ ایندا کیا معنی ہے؟ اللہ واسطے۔ خدا کارن، اللہ واسطے۔ بنی اسد دے سارے لوکاں کوں سݙ کے، حر کوں نال لا کے سنٹر اچ حسین آ کھڑے۔ ہک وصیت کیتی سی۔ ایہو مرثیہ۔ سید آہدے خدا کارن، غریباں تے اے منتاں۔ جی بزرگ سید، حق ہی تہاݙا بݨدا ہے۔ نوکر ہاں، اے ذاکری تہاݙے ویلے دی ہے۔ خدا کارن، غریباں تے اے منتاں۔ آکھو چا، لوا ہے چا، پڑھا ہے جنت، مسافر ڄاݨ کے لوکو دفن ساکوں۔ زندگی ہووی جوان، میں تاکہ بزرگ زیادہ روسن۔ ول پڑھاں۔ مسافر ڄاݨ ساکوں۔ ہے تاں کر چا، اے نی ساکاں میکوں، ساکوں۔ مسافر جاݨ کے لوگو دفن ساکوں کرائے چا۔ نوکراں سوچݨ لڳ ڳئن۔ بنی اسد دے لوگ، سید آہدا، مولا دے ذاکر، سوچݨ لڳ ڳئن۔ امام او ہوندا ہے جیڑھا دلاں دے راز ڄاݨدا ہووے، ایویں نہ ٻولو تاں سہی۔ کیڑھی ڳالھ سوچیندے کھڑن؟ امام اے نی آکھا جو میکوں، اشارہ کیتس ساکوں، یعنی کہ ساراں کوں۔ سوچیندے کھڑن، اتنا کوں غسل کیویں ݙیسوں، کفن کیویں پویسوں، قبراں کیویں بݨیسوں، میت قبراں کیویں لہیسوں۔ بانی شریعت ہا۔ سݨاواں، امام انہاں دے دل آلی ڳالھ سݨیے تے وت جواب ݙتس، شریعت دا مسئلہ حل کیتا تیݙے امام۔ غسل ݙیوݨ دی کوئی حاجت نہیں ہوندے شہیداں کوں، ماتا ایں رت ریت دے نال میت قبریں۔ جی۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، تیکوں سمجھ ہی نہیں آئی، ول بݨا، نوکراں۔ غسل ݙیوݨ دی کوئی حاجت ہو۔ تہاݙا عقیدہ ہے تاں رو۔ نہیں ہوندی۔ آکھو چا۔ شہیداں کوں ایں رت ریت دے نال میت قبریں۔ نوکراں، لہا تیݙی محبت واسطے، تساں بزرگاں دی محبت یا بزرگ دی محبت، نوکراں چاچا، ہݨ پہاڑ ہے مصائب دا، ول پڑھاں۔ جی بابا، ول پڑھاں نوکراں۔ غسل ݙیوݨ دی کوئی حاجت نہیں ہوندی شہیداں کوں ایں رت ریت، نوکراں، ایں رت ریت دے نال میت قبریں۔ جی نوکراں چاچا لکھ واری۔ ایں رت ریت دے نال میت قبریں۔ اڳلا وین تساں جواناں دے حصے دا ہے، اجازت؟ ہے اجازت؟ قلم دی جاہ تے نیزہ چائس، کعبہ دی جاہ تے زمین کربلا۔ توں چپ ٻیٹھا ہیں، اے بے تحاشا روندے پئے، لفظ تاں ایہے رووݨ دے ݙا دن۔ نشان ودا لیندا ہے، سیالا لیندا میݙی بھیݨ دی جوڑی دفنا ہے۔ جتھاں حر دی قبر ہے، تاں کدھر امام نشان لائے، تاں میݙا حر بھرا ہووے۔ کر چا وین۔ اتھاں جان ہووے نوکراں۔ سیالا لیندا میݙے ویر عباس دے بازو دفنائے۔ اتھاں میݙے یتیم کاظم دی گݙڑی دفنائے۔ ہݨ مر ویسیں زوار صاحب نوکراں۔ ہݨ تیݙا امام۔ میں آہدا سارے شامل تھیون۔ ہݨ تیݙا امام سنٹر اچ آئے۔ جتھاں تیݙے امام دی مزار ہے، اتھاں گول دائرے نال تیݙے امام نشان لکھ۔ پڑھاں میں؟ سید آہدے قبر میݙی بݨا کے ول وو بݨائے گنج سودائی، میݙے اکبر تے اصغر کوں میݙے کولوں جی، میݙے اکبر، میݙے اکبر، ماتا، میݙے اکبر تے اصغر کوں میݙے کولوں۔ اچھا، اشارہ کیتا ہئی۔ سید آہدے بازے نال اکبر سمائے، سید آہدے میݙے سینے تے اصغر سمائے۔ ٻال ماں دے سوا سمدا نہیں۔ بزرگ اشارہ کیتا تے اللہ واسطے وت پڑھ، تیݙی زندگی ہووے، روندا ٻیٹھا ہے۔ قبر میݙی بݨا کے ول وو بݨائے گنج سودائی جی، میݙے اکبر تے اصغر کوں میݙے کولوں۔ ٻیا وائن کردا تاں کیا سمجھائے، مضمون نہیں مکدے۔ بزرگ ولا ہے، ݙاݙے دی محنت پڑھدا۔ ہݨ نیاز اساں جیڑھے ویندے بیٹھے، کھڑ ونڄو، دعا منگ گھنا ہے۔ سید آہدے قافلے ٹر ڳئن۔ اے جیڑھے حاجی ڳئن، اے ولسن، ݙیکھسن شہر خاموشاں۔ تہاکوں نہیں پتا شہر خاموشاں کیا ہے؟ قبرستان۔ تہاݙے کول پچھسن کون آئن، کتھوں آئن، کیویں مارے ڳئن؟ کرم آئن۔ کوئی جو پچھے کون آئن، تساں آکھائے ہن پردیسی، ظلم دے نال ڳئے مارے وطن یثرب جی، ظلم دے نال، جی بابا، ظلم دے نال ڳئے مارے وطن یثرب جی، ݙسائے جا نوکراں ظلم دے نال۔